حلو كده. انا مش عارفه اسمها سبندين كون، انا جيت على فيديو انا بقى لكن دن رواني بوب لوك كاتلو نامي يعني ده ماندي بيبل ماندي بيبل سليم اكل تو orang bagi sikit rup dengan ha tak ni salva nana jenga ماندي بيبل سالن نان نجا تال باغي ني بو سال كون ادم بنت باغ تال باغي ها اني بقول لك تو ماسكي رو كان ني بو بالوا با سن بال دي نان سن ابا سن كان سال دي سال ناتو ني ادي صاب سينا تا ارن سينا جا كان سينا دي ني فيديو نو تاني مو جي ابي مي بي مارو است فيديو اپلوڈ نہیں کر پا رہی ہے اور میرے ہاتھوں میں اور لیگس میں پین ہو رہی ہے اور سویلنگ بھی اینکل میں ہو رہی ہے تو چلنے میں بھی بہت ہی پرابلم ہو رہی ہے اور ہاتھ میں بھی درد ہو رہی ہے پین ہو رہی ہے اس لیے ویڈیو بنا نہیں پا رہا ہے آگے ویڈیو میں دیکھیے ویڈیو کو اسکپ مت کرنا ملتے ہیں ویڈیو کے اینڈ کے بعد اور یہ دیکھو ہماری گھر کی آرگینک سبزیاں ابھی گرو ہو رہی ہے یہ دیکھو یہاں پہ ٹومیٹوز بھی ہیں اور یہ بھی ہے سلگم یعنی وہ بارم بلتی من بینگ ہاں بابا نہیں کہ برنگ یہ رنگ دی چھن چھن کھوئی ہیں بتاو رنگ دی پری بائیں گا ہاں تاو دیدی کن ریچ چوٹو لے ہوئی چھیرن گونا سب پا چھوٹ رہے ہیں یا ایسا چھیرن کو بنش کرتے ہیں چھیرن گان چھوڑنا ہاں رکھلے Tapi dia simi mak meru ramai roba ya, ya kan? Dia meru apa? Buat asal na bagi tak ni ha, asal cuci oil ni, cuci oven nak pelang ha, asal pun dia nak pelik. Mai bapak ngah? Ya, anak narung bicara. Lim Chim? Jimmy. Ang ni amma ko lapang sengye kain. Tengah minyak aku nuru seram ke omin koru yang anak kain ibu. Iba? Ya kan kolab selpi bal bang ha, bal kau bang cuk. Ya rambari sih kena abim akan ha, abim jodong. Amani merakurita angkut acan ya kan,
أنا من جوك ميلاكوكو أصنو تأيد مشكوتشوا كراتين كامو نيتاتي تأنا نسونكو تودي لي تيسكو كنا نيا تشانا من تشانا تاشيو دوكانشي انو نيكو دوكانشي انو متن تشاني بريفيتولا يامي تاكورانكو يامي تشانا كورانكو راتولا فارماشي انو ساينا تشا انو تشاما نيكو يامي تاو يوكو كينجو نوكو نيكو تيمي يامو بني تشاكي kita actually tu sakapa aku suka nak minum kan untuk jadi aku suka nak minum kalau sama sesuatu rasanya suka dalam minum sesuatu kan suka mana ha dia macam lek tu ngai no rasun dia tu ni bijak lalu kaki belum ha ya ya minum mix ke je rasun tak lek nak tinjau macam mana ni video kan nak kau ada video kau like kau bo share kau bo komen kau bo aku kata lek macam ada video ko subscribe kai bel dalam pabu tadi kan cha mix cutting jok ya ko mix kai men kak cirang ko sep tapi cha genok tadi ko cha pak man ha de mix kai letus men cha genok nishing pa cha kan ting kon bye bye see you next video.